अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। प्यारे नाज़रीन, अपनी नौइयत का एक अजीब व गरीब वाक़या हुआ है। ये जो बंदा नज़र आता है ये मसरी है, मिस्र से उसका ताल्लुक़ है और ये सऊदी अरब में रहता है। और चंद साल पहले एक एक्सीडेंट के दौरान वो बोलने से महरूम है। ये हाफिज़ कुरान थे, बोलने से महरूम हो गए हैं, बोल नहीं सकते अभी, ज़ुबान इसकी नहीं चलती बोलने में। लेकिन सुबहान अल्लाह, कुरान जो है वो अब भी उसी तरह पढ़ते हैं जिस तरह वो एक्सीडेंट से पहले पढ़ते थे। तो इसीलिए ये कुरान करीम का मुआजिज़ा है। और आप सुन लें ये कि किस तरह ये अब गूंगा है लेकिन कुरान पढ़ता है। حقيقة احنا سعداء بك جدا في قناة الرحمة، ونسأل الله سبحانه وتعالى أن يشفيك ويعافيك، والله عز وجل قادر، وإن شاء الله يشفيك ويعافيك رب العالمين. المشاهدين يودوا أن يسمعوا منك القرآن. اختر لنا أي آية من آيات ذكر الحكيم واسمعنا إياها. أولم يرى الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون. ما شاء الله ما شاء الله، الله يفتح عليك. كمان عبد الكريم